السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ وتی پروگرام اتکو من شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، مرچیگی جو منی مہمان ہے، شریں ڈانسر ہے، شریں ٹک ٹاکر ہے اور شریں میک اپ آرٹسٹ ہے۔ تو کوئی تعارف محتاج نہیں، آئی ہبر، آئی انداز بازیں کسا دوست بیتا ٹک ٹاک کے ذریعہ ہے۔ مرچی منی مہمان ہے خالد جدگال۔ خالد جان، باز باز منت واراں تئی کہ تو منی پروگرام آتکے۔ تئی بھی منت وار رفیق جو تو منا وتی پروگرام انوائٹ کتے۔ اچھا خالد جان، ترا ڈانس ءِ شوق چو بیتا اور ترا چچو ٹیم تو ڈانس کنگے؟ اصل منی ڈانس ءِ جو شوق بیتا بچپن ءَ چی۔ اچھا۔ جیسے کسانی ءَ چی ٹی وی اتکا چارتا یا ناچ کنگے جو من بھی ہمیں پہ ناچ کنگے کوشش کتا۔ فلم چارتا جیسا؟ فلم چارتا، جیسے کسی منی دیما سیرانی سر ناچ کتا، گڑا من اے ذہن ءِ تکا ایر کتا کہ چون ناچے، من بھی کنا۔ اچھا، مادھوری چارتا، مادھوری پیم کتا، جوہی چاولا چارتا، جوہی چاولا۔ مادھوری۔ اچھا، مادھوری۔ مادھوری از اے بیسٹ ڈانسر۔ اچھا، بالکل، بالکل، گلیں چاروکاں، مادھوری اچھی خبرے۔ ارے، گڑا ٹک ٹاک ءِ شوق ترا چون بیتا کہ من ٹک ٹاک بہ بنینا؟ اصل ٹک ٹاک ءِ شوق جو مردم بنینگا بیتا کہ خیر من بنینت۔ سو منا پتہ نہ بیتا، منا کوئی شوق نہ بیتا فیمس بیگے جو بات ہے نا۔ اچھا۔ اے بس من چوتی شوق ءَ چی بنینتا، بنینتا، چلتے چلتے منی ویڈیو یک دو وائرل بیتا گا۔ اچھا۔ اور من خبر بھی نہ بیتا، رندا من ترسے تا کہ الی منی ویڈیو آئی موبائل مانا، آئی موبائل مانا، من وتی جو I D ءَ پرائیویٹ کت۔ اچھا، واہ۔ دو براتا من گوتی I D چیا پرائیویٹ کتا، بلے پبلک بکنی، تی I D چلگی، بلے چلی تر مردم دوست دارگی، گڑا ما پبلک کو۔ آئی بعد گڑا شکر اللہ پاک کے انچی براتاں، گواراں، جو منی فین آں، من باز عزت دیں اور منی باز منتواراں۔ خالد، ترا خبر بیتا کہ من ٹک ٹاک بنینا، من انچو وائرل باں، انچو مردم منا پجا کارے، انچو مردم منا لائک کا، ترا اندازہ بیتا؟ من بالکل اندازہ نہ بیتا، یقین کہ من کدی وتی لائک چیک نہ کتگاں۔ اچھا۔ سو مردم منا گوشتا، "بے خالد لائک نہ چار، خالد لائک چو بڑگے آں۔" رندا من چارتا نی من خبر پڑتا، اچھا من لائک بھی کنے کیا مردم۔ اچھا خالد جان، ٹک ٹاک بازیں مردم بنینی، پورا دنیا ٹک ٹاک بنینگے۔ اور تئی ٹک ٹاک کم بچار زیادہ سر تئی سرا تنقید بیگے، زیادہ تر تئی سرا تنقید بیگے، وجہ؟ من چے بگوشاں رفیق جان؟ ہرچی گوشے بگوشی، سمجھو تئی شوے۔ اصلا ہرچی ہرچی گوشی بلے گوشی اللہ پاک آئینا انگا ہدایت بداں۔ اللہ آئینا نیک راہ بکاں۔ ظاہری ہما پل میٹھا بی ہما درخشکا زیادہ ڈوک لگی۔ بالکل، بالکل تو صحیح گو۔ اچھا تو میک اپ آرٹسٹ ہی ہے بھی؟ الحمدللہ۔ چینل ہے تو کا؟ چینل ءِ توکا بھی استاں۔ کجام چینل ءِ توکا؟ ما آش ٹی وی ءَ بھی استاں، دھرتی ٹی وی ءَ بھی استاں، بزنس پلس ءَ بھی استاں۔ تئی لوگ ءِ توکا تئی سپورٹ کئیں کہ اے کارا بکاں تو ٹک ٹاک بنینگے، شر کنگے؟ کئے سپورٹ کتا ترا؟ منی ٹک ٹاک سب سے پہلے رفیق ما جو تی عوام پبلک ءَ گوشے جو منی فین فالوورز آں، جو ما انہاں گوشگ لوٹاں۔ سب سے پہلے جو ما ٹک ٹاک بنینتا، ما وت چارتا، چیا ما وتی عاشق وت بیتگاں۔ کیا بات ہے۔ ما چارتا، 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 لیچ وشے، لیچ وشے۔ پدا ما ویڈیو تی امی ءَ پیش داشتا۔ اچھا، وتی امی ءَ؟ وتی امی ءَ، وتی لوگ والے نے پیش داشتا، بچہ وشے، بچہ وشے۔ اور ما، منی امی ءَ گوشتا، وشے، ماشاءاللہ، وشے، وشے، وشے۔ کیا بات ہے۔ چیا منی جو عیب نہ بیتا، منی توکا شکری، من گوشاں منی توکا عیب نہیں، مردم منا لگی منی توکا چی عیب مانا۔ واہ۔ آ مردم وت ڈیسائیڈ کنه گوشاں منی تکا چے عیبے، بٹ منا لگی منی تکا کوئی عیب نہیں۔ ما بالکل کلیئر الحمدللہ۔ واہ۔ چیا منی جو ٹک ٹاک ءِ جو ہبر ہے تو ما وتی امی ءَ گوشتا، منی لوگ والے نے منا باز سپورٹ اچھا، کتا۔ لوگ والے سپورٹ کتا۔ واپس لوگ والے نے بعد انچے برات گوارا آئینا منا سپورٹ سپورٹ کتا۔ واہ۔ اور اسپیشلی جو منی فرینڈ آں، آتی شو اتکا بھی گیسٹ بھی بیتا، ہیرا بلوچ۔ اچھا۔ آئی ءَ بھی منا باز سپورٹ کتا، ساتھ داتا کہ خالد ہمت ہار مدے۔ واہ۔ اگر بیڈ کمنٹس بھی پیدا کی تب بھی ہمت ہار مدے، سامنا بکاں۔ ما ہمیشی مرچی سامنا کنیں۔ کیا بات ہے۔ اچھا خالد جان، تئی خوبصورتی راز چی؟ تو گشودگی صابون گڑا دیم شودے، تو چو اسپیت ہے ماشاءاللہ، اینی ٹائم تو بچار تو میک اپ ہے تو کا، انچو میک اپ کجا چی کہتے منا بگوش، تئی لوگ زانا پر رہے؟ الحمدللہ رفیق جان، میک اپ منی کرا کمی نہیں۔ اینی ٹائم تو چمکگ ہے۔ وجہ چی ہے؟ من باز کس گوشی تئی خوبصورتی راز چی؟ منی خوبصورتی راز ہچ نہیں، مطلب بس توکا چی خوش بکاں۔ اچھا۔ ہیپی بی مردم خود پہ خود نکری، ابھی مجھے تک دیم بے بنا، واہ۔ چو بے کنا، کپے نہ وتر دو مردم چشی وے دیم چہ چو مجھے تا، واہ۔ برو پیشانی گئی چہ چو نہیں۔ شکر اللہ پاک کہ منی دیم ہیپی اور ما ہمیشہ یہ دیم مردم من بھی ہیپی کن کے کوشش کنا۔ واہ۔ اے ما ویڈیو چیز بنے نا، ما لوٹاں منی فالوورز، منی جو فین آ، منی برات گوارا، آ انجوائے بہ کنا منی ویڈیو ءِ توکا۔ واہ، واہ۔ اچھا، تو لوگا بھی میک اپ کنے یا صرف ڈنا ایونٹ میونٹ آ میک اپ کنے؟ وپسگ ءِ ٹائم بھی ہمیں دیم یا شودی شراب گری؟ وپسگ ءِ ٹائم چی ما چی لوگا راوں ڈائریکٹ دیم شوداں، نائٹ سوٹ مٹیناں بس۔ اچھا، یعنی ڈنا درکائے مادھوری ئے، لوگا رو امریش پوری ئے۔ اچھا، اچھا، ڈنے ملک ترا آفر بیتا؟ الحمدللہ، ڈنے ملک آفر باز بیتا منا، شکر اللہ پاک ءِ۔ گڑا نہ شتگے، وجہ؟ رفیق، منی وجہ اشی، لوگ ءِ توکا جو سربراہ یا صرف منا۔ اچھا۔ منا مطلب ترا دگہ کوئی براس نہیں؟ نہ، پت نہیں، برات نہیں۔ اچھا۔ لوگ ءِ سربراہ ما وتا اور ڈنے منا باز آفر بیتا۔ من نہ شتگاں ہمیشکا چیا منی پشتا کس نہیں لوگا۔ اچھا۔ منی گوار مات اکیلا بیاں، ما ہمیشکا نہ رواں۔ اچھا۔ آفر شکری استی لیکن من نہ روگی آں۔ اچھا، ترا دگہ براس نے؟ اناں، برات نہیں گڑا منا۔ کیا تئی لوگے توکا مطلب؟ منی سئے گواراں اور منی امی جانی اور یکی منا۔ اچھا۔ ما وت وتی لوگا چلیناں۔ اچھا۔ ما وت محنت کناں، ڈانس کناں، میک اپ یعنی کناں۔ لوگا تو الینگے؟ لوگا ما الینگے۔ اول اللہ، رندا ما الینگے، یعنی شکر اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے خالد جان، اے بلائیں ہبرے کہ لوگا وتی وت الینگے۔ وت وتی لوگا الینگے۔ اچھا خالد، تو سیرانا بھی روئے، کس بانور مارو میں میک اپ کنے؟ آؤ، جو کسٹمر من ملاں، این میں لوگا بھی لوٹنے تیار کناں، اگر دیر ہیں گڑا ما آئینی کرا وت رواں، ہوم سروس بھی ما دیاں۔ یعنی بازیں جن تو پری بنائینتا۔ تو ما گئی منا چپل جننتی در۔ اچھا، اچھا، پروگرام موگرام روئے ڈانس کنے؟ آؤ، پروگرام رواں، جسے منی انچی فرمائش کناں، ما ادھر رواں ضرور۔ اچھا خالد جان، بازیں نے ترا دوست داری وتی پروگرام لوٹائینی، تئی گونا چو کانٹیکٹ بکا، تئی نمبر ممبر، نی بازیں نشی بھی خالد مارا دوست بیگے ٹک ٹاک اتکو، نی خالد گونا ملاقات چو بی، خالد نا فون نمبر نا ایڈریس، بالکل تئی نے تو ٹپینتگا، وجہ چی تو انچو ٹپینتگا جیسے تو پنچ قتل کتا۔ اور میں ڈانس فیلڈ اتکا بھی انچو چیر بیتگا۔ وجہ چی تو چیر چی تگا، تئی توکا ماشاءاللہ شرے ٹیلنٹ استی تو بعد شنا ظاہر بکا، شرے ڈانسری ہے تو، شرے ٹک ٹاکری ہے، شن ظاہر بکا، تو چیر داتگا۔ ما نی ظاہر کتا وتی ڈانس عوام دیما اور انشاءاللہ جو کانٹیکٹ ہی ما کانٹیکٹ دات نہ کناں۔ چیا کچھ مردم ہستن، منا بیڈ کمنٹس کننتے۔ اچھا۔ آؤ، منا فون کنے، دھمکی بھی دینتے۔ نہ، نہ۔ اچھا خالد، ما بازی ٹک ٹاک اتکو ترا دیستا تو جنگ ہے۔ ہاں۔ تو چی وجہ جنگ کنے، وجہ چی ہے؟ من سوک دل کننتے، انچی انچی کمنٹس کننتے، دل چی سٹی بھیجاں۔ خیر، مرچاں ما کمنٹس نہ نوانا کیا۔ اچھا۔ اور نی ما ترا جذباتی نہ کناں۔ ما سوچے تک فیصلے کتا، نی ما جذباتی بالکل وترا نہ کناں۔ واہ۔ ما بیڈ کمنٹس کا، ما یا ہمیں لکھاں، بلے زابی دے گئی۔ ماشاءاللہ ترا ہدایت بدا۔ کیا بات ہے۔ بس۔ ہرچی گوشی، بلے گوشی دنیا ءِ داب دارگ نبی۔ اچھا خالد، میتگ ءَ تئی مطلب رویہ چون جب ڈنا درکائے، میتگ ءِ مردم ترا وانک مانک دیاں، چیڑے نا؟ الحمدللہ، منی یک ریسپیکٹ ما بنینتا وتی۔ اچھا۔ من شروع چی کسی گنا زیادہ فری نہ ہم۔ اچھا۔ اور ما فری کسی گنا نہ، میں سیریس رہوں تی رایا، وتی رایا کرا۔ کسی من اچ بھی نہ گوشی، ہاں اگر کسی گوشی، گڑا برداشت بھی کاں، منی عادت ءَ زاننتے۔ ما انچو شر آں، گڑا شری ءَ کپا، گڑا ما لیوا لیوا کنا پورا نی دیما۔ ما پدا نہ بخشانے۔ یعنی ما ایک ویڈیو تو گوشتا نا، لیوا لیوا کنا، گڑا ما دیم پہ دیمی بھی انچو لیوا لیوا کنا مردمے گنا۔ خالد، تو وتی آئیڈیل کئے، تو کیا دوست دارے تو شے، منا اے دوست بھی۔ جنکاں چی بھی بگو، بچکاں چی بھی بگو۔ یعنی میں وتی تی وتی فیورٹ کہ تو اے دوست دارگئے، جنکاں چی بھی بگو، بچکاں چی بھی بگو۔ جنکاں چی، لیکن جنک یکی نی، دو آں۔ اچھا، دوئیناں بگو۔ منی فرینڈ آں ہیرا وحیدہ۔ ہیرا وحیدہ۔ چیا ما یک جوڑی بنیتا می سینانی۔ اے تو جنک بیتا؟ ہاؤ۔ بچک نیمگا بیا۔ بچکاں چی کہیں؟ منی نام اگر ترا موت گری۔ اچھا۔ اچھا، بچکاں چی؟ کئے بگوشاں؟ استاد؟ کوئی بھی نام ہے۔ نام اگر دورو منی سر ایکشن چست کنا۔ مطلب یکی جو نام کئے ایکشن چست کن۔ منی شویت کو وکس نہ رنگا چاہے بلی تر بیجنا۔ رفیق تو دوستے منا بس۔ منا تو۔ اچھا خالد، ترا گانا گوشگے شوق استی؟ گانا جنگے؟ ہاں۔ ما کدی کدی گنگنائے نا، اور میک اپ ٹیم ما سانگ چلی نا، فل آواز میک اپ کنا، انجوائے بھی کنا۔ ہاں، اکیلے تو جان شودا کراواں جب ما گانا جنا۔ یعنی جان شودا گڑا گانا جنا۔ آؤ، انچو جو بھی دپا کے اما۔ گڑا بی بی گلے چاروکاں، خالد جتگالے آواز بھی چارے۔ اور یک گانے بی بی، تاکہ تئی چاروک، تئی دوستداروک بزانے کہ خالد گٹ بھی وشے، بلکہ انچی نبی ترشی خالد نہیں تو کیسٹ بکن۔ تو خالد جان یک گانے اچھی طرح دوست بھی اترے دے۔ یک آستے یک انترے گل چاروکاں انجوائے کنے۔ من خیر پورا گانا نہ ایتے ہیں، لیکن کم، کم، معذرت۔ ہمینچو ترا کہتے۔ چلو، تو چنڈے نو وتی درا، ما ندر بیاں سمل، تو چنڈے نو وتی درا، ما ندر بیاں سمل، تئی چم گلابی، آواز تی بلبل، منی آواز مرچی بلبل۔ بلبل منی کاری ہے۔ اچھا خالد جان، بازیں میک اپ کا انچو وتا میک اپ کا یڑپ یڑیپ ادا بارے چے، ادا بارے چے، یعنی وتا انچو میک اپ کنا کہ مطلب کہ کوئی بتی چیرا برواں تو یعنی کلر رچاں۔ تو واحد مردمے تو ہمچو میک اپ کنے کہ ماشاءاللہ نہ لگی بھی کہ تو میک اپ کتا۔ وجہ چی؟ تئی میک اپ الگ ہے، یعنی میک اپ الگ ہے؟ اصل اسکن فرق ہے اور کلر فرق ہے۔ نی ما اسکن ذرا چی؟ چمڑا ہے؟ انا جو کلر بھی، ہاں۔ نی جیسے منی وتی کلر، وتی کلر مطابق میک اپ جانا، نی بازینانی کلر ایڈز کنا کہ میں اسپید بہ بئیں۔ اچھا۔ میں انچو اسپید بہ گی چی ضرورت ہے، نارمل جو ہما کلر وتی کلر بیس بہ جنے تا، اچھا۔ دو مردم شمی سر مکن دی اور شمی تعریف بہ بی۔ ہاں۔ خیر منی وہ بر الگی۔ چچو گھنٹہ آتے کہ دیما اشتے ہوتا سنگار کنے، سچ سچ وہ چچو گھنٹہ منا تیار بیگا میکسیمم 2.5 چی 2 گھنٹہ لگی۔ 2 گھنٹہ؟ چیا من کمو نکرے سر وتا تیار کنا۔ مطلب چون نکرے سر وتا تیار کنے؟ کم مجھے سنی تو آدے کے دیما نشتے نی متے شوات کا گنا۔ ہاں۔ میں جلدی جلدی زانے چنچو دیر تیار بیتگا۔ پورا گھنٹہ یہ تو کا۔ واہ۔ ہاں۔ یہ پورا گھنٹہ یہ تو کا۔ اچھا خالد جان، ترا ایکٹنگ کے شوق ہستے؟ آئے دن میں ایکٹنگ کنا، آدے کے دیما لوگا رایا چلتے پھرتے۔ اگر کسے ترا آفر بکا کہ یار منی فلم ءِ توکا کار بکا تو کنے؟ بے شک کنا۔ گڑا تو چیئے رول کنے؟ ہیرو بنے، ہیروئن بنے، ولن بنے؟ ما جو بات ہے سچ سچ بگوشاں۔ ہاں۔ ما خطرناکی ہیروئنی بنگ لوٹاں۔ جان لیوا حملہ۔ سلام علیکم۔ اچھا خالد، یہ تو ریئل وتی مدا یا وگے؟ منی وتی مدا۔ ہاں۔ ہاں۔ گلے چاروکاں، خالد ءِ وتی مداں، بلکہ بازیں شی وگے ہن، شمارا یقین نہ کن، من چکانے بھی پیش داراں، شی وتی ریئل مداں۔ اور منی جو ناخونانی بارگا باز کے صبر کنتے۔ اچھا۔ من ناخونانی بارگا صرف یک چیزی تی شویت کا گوشگ لوٹاں۔ اچھا۔ رفیق، وتی ناخونانا کدی لسن مجنے تاں۔ اچھا۔ ناخونانا باز جنے کہ جو من گوشنتی ناخونانا چی جنے، ناخونانا کدی لسن مجنے۔ گڑا چی بجنے؟ دانا بجنے؟ اگر لسن جنے، شمی ناخون نرم بی۔ اچھا۔ نرم بی اور پروشی، شما ایران شدے، گوٹ شدے، سجرس ناخون پروشا۔ شما تی ناخونانا اکثر کسانی آلوی بیزیرے تا، اچھا۔ آلوی ات کا کمو چو مانے بکنے تا۔ اچھا۔ 5 سیکنڈ، 10 سیکنڈ واسطہ، 1 منٹ یہ واسطہ، روچ یا روچ بکنے، آلوت کے ناخونانا مان بکنے، تے شنی ناخون وت جاندار بی اور سک بی، پر چھڑیلانی ناخون بی انتی۔ واہ۔ تاکہ کسی گنا مڑے تا کسی پنجے بھی بجنے نا۔ یک سیریے توکا من نام نگرم، من سیریے شتگا۔ اچھا۔ اود جنکن ایک جنک کے جاتا من اما پر آئی پر دیمی چانک کرتا ناخونانی گونا۔ تو پمشکا تی ناخون مزن کو تاکہ جنگ بھی آسانی سرا کسی چمڑیا بکشے۔ ما انچو کنے ڈائریکٹ۔ اچھا خالد جان، انچیں پروگرامے تو شتگے، چوشی واقعہ بیتا، تی گنا کسی بدتمیزی کتا پروگرام دوران؟ منی سر گن کشتگے۔ اچھا، تی سر گن کشگ بیتا؟ گن کشتگے۔ وجہ چیا؟ شر ناچ بکا؟ انا۔ ہاں۔ زانا منی پت نوکر کو شر ناچ بکا۔ چیا مطلب؟ منی سر گن کشتگے کہ تو ٹک ٹاک ءِ چے گوشگے، چے گوشگے، ما کو منی مرضی مرچی گوش، اور ٹک ٹاک ءِ ما بنینگے اسا بازی چیزیں سامنا کوتا رفیق۔ باز کس من بلیک میل کوتا، دھمکی داتا۔ ہاں۔ اور پستول منی سر کشتگے پروگرام ءِ توکا، ہاں۔ منی سر پستول کشتگے، منا برگا بیتگا، لیکن جو آڈینس جو اودا بیتا، آ آڈینس باز شاباشی۔ ہاں۔ انچے نیکی بھی مردم در کیتے، آئینا جو منی سائیڈ زرتا، منا بچینتا۔ بالکل خالد جان، بلکہ بازیں تی دوست داروکے تی چاروکے استاں، اور تی نیت صفا ہے، منزل آسان۔ منزل آسان، شکر۔ کارے خدا نکاں، ای چی کننتے؟ کت نہ کنی۔ بس جلن سی۔ کہ ہما روچ کہ قبرے گے، گڑا من تو قبرہ ہی رویں۔ بالکل۔ باقی کسے منا ترا ہچ کت نہ کنتے۔ صحیح۔ اچھا خالد جان، انچے فین ترا ملتا، ترا دستی کہ نے خالد، بیا بیا خالد بیا تی خدمت کو، چچو خوشی بی ترا ٹیم۔ منا شکر اللہ پاک کہ آئے دن منا فین ملنا۔ اچھا۔ اور منا صلاح جنا، آپ ہی چیزی بوتلے ورے، من کوئی نہ گرمی سردی ورے۔ خالی آپ ہی بوتلے نانے نہ گوشے تو زیادہ نہ ورے۔ منی بازی گفٹ اتکگاں، شکر اللہ پاک کہ۔ اچھا۔ منی یک فرینڈ یا منا باز شری پرفیوم گفٹ کتا۔ اچھا۔ آئی جو نشتا۔ اچھا۔ ڈنے ملکا نشتا۔ آئی منی سے شری پرفیوم را داتا، پر گفٹ رائی داتا۔ اور ماشاءاللہ منا گفٹ ملی۔ شکر اللہ پاک کے۔ اور بس۔ اچھا خالد جان، دگہ گپے ترا جست کناں، بلکہ گلے چاروکاں خبر نہیں، مرچی ما اے گپا واضح کناں۔ بازیں نے گوشاں کہ ترا پت است، تی پت ڈنے ملک ء، ما وت حیران ایں، پت بی بی گڑا خالد چیا نہ گوشی، اے ہبر سچے دروگے؟ گلے چاروکاں خبر بہ پڑی کہ واقعی خالد ء پت است ڈنے ملک ء یا خالد ء پت دنیا ء توکا نہ انتقال بیتا، اے ہبر چی، حقیقت چی؟ ہبر اشی بازیناں واقعی لگی منی پت ملیشیا ء، منی پت تھائی لینڈ ء، منی پت ڈنے ملک ء، پیسہ والے چکی شی مالدارے۔ الحمدللہ وتی محنت ء سرا بکنے تو دو پیسہ کامینند نام بی۔ من پت نی۔ اچھا۔ منی ابو جان نی۔ اے گڑا دروگی؟ اے دروگی، من پت نیستی۔ اصلا دروگ، بازیناں خبری منی پت نی اور بازیناں اے کار لگی کہ منی پت ہستی ڈنے ملک ء۔ لیکن منی پت نیستی۔ اصلا ما ہرچی کنا وتی اول اللہ رندا ما وت کنا۔ من اللہ پاک انچو ہمت من اتکو حوصلہ داتا جو ما چیزے کت کنا۔ من اتکو ہنر استی۔ اچھا۔ رفیق من اتکو ہنر استی، من ناچ بھی کنا پیسہ کمینا، میک اپ بھی کنا پیسہ کمینا، اور کسی دیما بھی میں ایک ایکٹنگ بھی کنا، من دو پیسہ ملی، شکر اللہ پاک کے۔ واہ۔ اے شمئی مہربانی، منی فینس، فالوورز، ہمیشانی مہربانی، thank you so much. گلے چاروکاں، خالد بھائی ء برات نے سئے گوار انتی۔ وشی ہبرے کتی کہ ٹک ٹاک بنینی، ناچ کاں، ادا رو، اودا رو، کسی دیما دست و نہ پیلینگے نا۔ وتی سئیں گوارانا، وتی ماتا وارینگے، چارینگے۔ تو خدا یک برے پدا گوشاں کہ تنقید، الٹے کمنٹس مکنے۔ اے چی کنگے، اے چی کنگے، ما بس عیبانا کشگے، الٹا سیدھا گوشی۔ ما ہما مردمے کرا برویں، جست بکنے کہ آئی زندگی توکا چی گزرگے۔ تمامیں ٹینشن پریشانیاں دور کنگے، شمارا انٹرٹین کنگے۔ کدی ما جست کتگی کہ تئی لوگے توکا چی ایں، تو چی وارتا، چی نہ وارتا، بس تنقید، تنقید، تنقید۔ اچھا خالد جان، انچیں مردم بھی ہستن جو تعریف کنن تینا سک باز کہ یار تو شرے ایشے، اور انچیں ہستن جو سوچاں الٹے کمنٹس کنن۔ ہما جو شرے کمنٹس کنن آیا چی گوشے، ہما جو غلطے کمنٹس کنن آیا تو چی گوشے بارے؟ ما سب سے پہلے ما رواں بیڈ کمنٹس والے نی کرا۔ اچھا۔ جو بیڈ کمنٹس والا اصلا بریشی منی مقابلہ کت نہ کنا، لیکن ما اے گوشاں کہ منی مقابلہ بکنے تاں۔ اچھا۔ ٹیم ہمیشی منی مقابلہ بکنے اور منی پیما بکنے پیش بدارے نے تاں۔ اچھا۔ اور انگا اللہ پاک شمارا ہدایت بیدا منا چی انگا شرتر شما کامیاب بہ بئے۔ ہاں۔ منی دعا ہمیشی بیڈ کمنٹس والے نو سا اور شرے کمنٹس والے نو سا منی لو you so much. ہاں۔ آ جو منی جو پیار کنا دوست دارا من ڈبل ٹرپل ہے نا پیار کنا۔ کیا بات؟ Love you so much. کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا خالد جان، تو ڈریسنگ انچو مردینی گورا کنے یا پروگرام آرو لیڈیسی ڈریسنگ گورا کنے؟ آڈینس کا بری ما پینٹ شرٹ گورا کنا، ما لیڈیز گد من الاؤ نی۔ اچھا، یعنی پروگرام تو بازیں نے ما دیستے کہ لیڈیسی گد گورا کنتے، تے پروگرام تو کبھی گد ہمیشہ ناچ جب تو رہے؟ منی ہمیں ڈریسنگ کی ڈانس تو کبھی ہمیں ڈریسنگ اسی طرح گورو دیگه گد بھی؟ منی کرا آئے دن۔ تو شی ہمیشہ نا، بلکہ ہمیشہ 50 سال تو آگے گورے۔ انچے پینٹ شرٹ من گورے۔ آئے دن ما چینج کنا، پروگرام خدی بھی منی یکے گد گورا نہیں، ما آئے دن چینج کنا اور لیڈیز گد ما خدی نہ گورا کنا، نہ کدی سوچے تا گورا کنے کے بارے کا۔ منی استاد جو استی، منی جو گروپ ہے استاد جمیل۔ اچھا۔ آئیے من اکثر ایک رائے داتا، یک رندی ما کمو لیڈیز شرٹے گورا کو، مطلب ٹی شرٹ گورا کو۔ آئیے من ڈانٹت گوشی، اے تئی سر سوٹ نہ کنگ ء، تو تی پرسنالٹی چیا خراب کنگ ء، تو وتی پینٹ شرٹ کا وش لگے۔ ما اپا شرٹ گورا کو نی تعریف منی بیت۔ واہ۔ صرف ما چن چن بنداں اور پینٹ شرٹ منا گوریں، کوئی لیڈیز ما گد گورا نہ کنا، نہ اے یا بگر بدر انا، یک چن چن صرف بنداں، ابھی کمو لچکے واسطہ بس۔ اچھا خالد جان، گڑا ماہ منی جان تک اندازہ تی 6 لکھ روپے وتی سرا خرچہ بی، اے جو تی میک اپ تو دا نشتگے ہمینچو تو سینٹ جتا، اے تی سرکی میک اپ، تی خرچہ سک باز ہے، تو چون مینج کنے؟ واقعی منی جو منتھلی جو سیلری نا، یہ چی ڈبل خرچہ منی واتی۔ انی یک کریم میں 600 700 روپے تو منی گل 50 کریم جنے، یہ پیسہ کوا چی کائے گیا؟ مطلب ہمیں پروگرام میں پیسہ جنے گئے؟ پروگرام ء پیسہ بھی اور منی وتی، شکریہ اللہ پاک۔ وتی کون سا کمپنی؟ کون کمپنی؟ اسٹیل مل تئی گئی؟ وتی پیسہ، پیسہ قائد اعظم نے تی وتی گئی، تئی کوٹی لگی تا۔ الحمدللہ مان۔ ہمینچو ہنر ہستی نا رفیق منی توکا جو ما ہمینچو کت کانا شکریہ اللہ۔ مرچی ما انچو شر آڈینس منا ہمیں چیز چے پسند کن۔ اچھا۔ ما تر کمو بکرائنا نا دورو چی گوشاں، اے پریشانی ٹینشن انت کہ بیچاری چونے۔ من گو تر شر کن انشاءاللہ مزید شر کن وتارا۔ بالکل، گلیں چاروکاں، یک برے پدا شاں خالد ء ہبرا شما اشکنگ ء اتاں۔ اچھا خالد جان، تو میدانا مزن چیا نہ کنے؟ تی مید ہمیشہ بازیں ما گندے کہ میدانا وتی مزن کنگ ء، منی مید ادا تک ببا، اودا تک ببا۔ تی اسٹائل ہمیں یکی نی وجہ چی؟ تو وحید مراد چی متاثر ہے؟ خبر بگوشاں۔ ہاں۔ بازینی دیستگا پروگرام اتکنی مید مزن جنینی گودے گورے۔ اچھا۔ اگر من بھی انچو بکناں، منا اینا چے فرق پڑی، من بھی ایک عام سے بیانا۔ بالکل۔ مرچی من ڈیفرنٹ الگ تو مرچی موتی ہمیں اسٹائل وجہ چی، درو منی اسٹائل چی پجا کارا من۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نہ تو لیس میس چما نہ کنے، بالکل۔ لیس وغیرہ چما کنا، ما باز منی کرا لیس کلر بھی ہستے، ما چما کنا، بٹ کچھ جاگہ نا ما چما کت نہ کنا، کچھ جاگہ نا ما چما کنا۔ اچھا، انچی پروگرام تو روے، تیسرا پیسہ رچ گئے۔ ایٹی ما تی دلوشی شتر ناچ بکنا نا، انچی پروگرام شمے سرا پیسہ نہ رچی۔ قدرتی ابرے رپی، جو ناچ کنگے، جو دو مردم کے نا پیسہ رچی اٹ میں قدرتی جوش ہے کہ تو کا۔ مطلب صدی کپگے نا؟ آؤ، جوش ہے کہ تو شما کا۔ دارا نبا، کترا، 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 کترا۔ اٹ میں گنتر جوش گئے تھے۔ اور من کچھ سیران شتگاں، من وتی ہبرا کناں، اودے مردم انچو بور ء چوشاں۔ سجر چیلی میں دپے کلی چاراں۔ ہاں۔ اور بوتاں۔ اور نیم سیرے من شتگاں، یقین کہ جنین تکا پاتکیں اسٹیج ء کہیں پیسہ ریچاں۔ کیا بات۔ اور ایٹ ما دلگوشی گنتر اسٹیج ء نہ پروش۔ ہاں۔ اچھا خالد جان، گڑا ما ایک گانے کمو گوشاں، آئی سرا کمو اسٹیپ بکن ترا پیش، مارا پیش بدار۔ اللہ۔ من چارا بارے کہ بولے چارو کا، میں گانے جنا۔ تو خالد ء ڈانسا چاریں کہ ساز نے کلی گانے خالد تی چارا چو چی اسٹیپ پیش دارے۔ اچھا، شرے۔ لیکن او راما یہ کیا ہوا، کیوں ایسے ہمیں ستانے لگے؟ تم اتنی پیاری ہو، سامنے ہم قابو میں کیسے رہیں؟ بس، بس۔ اچھا، بولے چاروکاں، مئے پروگرام ء وہد ہلاس بیگیں، دل و نگوشگیں۔ مئے پروگرام ء وہد ہلاس بیگیں۔ خالد جان، باز باز تی منتواراں۔ مئے استال ء دعا ہمیشی کہ اللہ پاک ترا گیشتر ترقی بداں۔ آمین۔ ہرچی غلط کمنٹس کاں، اے گوشا چیش کاں، اے گوشا چی کش، اگر تی گوشا موم ماننے گڑا۔ چہ دنیا و کارے گوشک، تو تی کارا دیما بر۔ انشاءاللہ، چیا انشاءاللہ۔ کل باکل تئیگا، ہما بیر کے شیرکن ء یہ ڈوک لگی۔ بالکل۔ منی پروگرام ء وہد ہلاس بیگے۔ خالد جان، نیو جنریشن ء تو چے پیغام دے؟ انچو تئی پیم ٹک ٹاک بہ بنینا اور شرے ڈانسر بہ بنا اور میک اپ آرٹسٹ بہ بنا، بازینے ترا چارگے، ترا دوست دارگے، چکے مزنینے، تو آ چے پیغام دے؟ آن کیمرہ تو انہاں گوشت کت کنے۔ من نہ صرف ہمیں گوشاں، کدی بھی کسی چارے سرا حسد مکنے تاں۔ حسد شمارا پشتا بارتے، دیما کدی کنزیگا نیلی۔ واہ۔ شما پشتا روان بئے۔ حسد دا اے جلسی کشے توکا چی اور بگوشے اے انچوشی مشے پیما کنے پیش دارینی۔ ہاں۔ شرے دماغ اور ساپے دلا چی بگوشے بچار تو شما وت دیما رویتا، شمی منزل آسان بی۔ اور کدی کسی مقابلہ کنگے کوشش مکنے تاں۔ آئی یک وتی پہچانے، تئی وتی یک پہچانے۔ انچو آئی یک نامے بنتا، مرچی رفیق یک نامے بنتا، تو بھی وتی اسے باندن چی نامے بنے نہ لگتا۔ تو آئی پہ من بنے، آ تئی پہ من بنے، تو وتی یک پہچانے بنے۔ سوچ ما، کدی جلس ما بیتا۔ منی دعائیں، اللہ پاک سجینن انچو کامیاب بکاں، اللہ پاک سجینن انچو ہدایت بیتا۔ باز وشی ابرے تو کو خالد جان، یقین کن دل تو کٹت کہ کسی سرا جلنسی مکنے گلے چاروکاں۔ کہ یار پلانی ء چو کتا، تو شتر بکائی چی؟ جلنسی مکن، اے کسی پتہ میراث نئے۔ لیکن نا بھئی، یہ لائنگی، یہ جال جنگی چوشن نا۔ آ کنگے تو بھی بکا، شتر چی شتر بکا۔ گل چاروکاں، منی پروگرام ء وہد ہلاس بیگے، انشاءاللہ دگہ پروگرامی دگہ مہمانی گنا ملاں، وتی خیال ایر کنتا، اللہ میارتا۔ او راما یہ کیا ہوا، کیوں ایسے ہمیں ستانے لگے۔ ملانی گنا، ملانی، ملانی۔